السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ میں عبدالحکیم تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل حکیم خان ولاگ۔ ساݙی دعا ہے جتھاں رہو خوش رہو، آباد رہو، کھلدے مسکریندے رہو۔ دوستو، اڄ ویندے پئے سے ٹور تے، سیر سپاٹے تے، تے اساں آکھے چلو دوستیں نال وی شیئر کر چھوڑوں۔ باقی خیر خیریت ہے، ٹھیک ہو؟ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ کجھ دوست موجود ہن، آ ڳئے، ݙیہدے پئے ہو ماحول، اور کجھ دوست جیڑھے ہن او اڄاں آندے ودن، انہاں دی ساکوں انتظار ہے۔ تے انشاءاللہ اے ویڈیو تساں اینڈ تک ݙیکھسو۔ انشاءاللہ اے ویڈیو جیڑھی بݨݨ والی ہے نا اڄ دی، ٻہوں ہی دلچسپ اور وݙی خوبصورت اور بہترین ہوسی۔ ایندے نال الحمدللہ تہاکوں مزہ آسی ویڈیو نال اور تہاکوں چس آسی۔ تے اے سارے دوست احباب کجھ جیڑھے ہن او آندے پئے ہن، کجھ پہنچے ٻیٹھے ہن۔ جیڑھے پہنچے ٻیٹھے ہن انہاں نال تہاݙی ملاقات کرویندے ہیں، تہاݙی زیارت کرویندے ہیں۔ اے سامان شمان سارے ٻدھے ودے موٹر سائیکل تے۔ آہا، آہا، اے ݙیکھو شغل میلہ ہے۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ واہ واہ۔ ہائے ہائے۔ ݙٹھے نے ماحول ہے دوستو، خوبصورت VIP۔ واہ واہ۔ سونے دی پاجھاری، اڑی ول ول کیوں ݙیہدی، دل منگدی تلا۔ ہائے، ہائے، ہائے۔ ٻہوں ڈھیر ہے، ٻہوں ڈھیر ہے۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ کیا بات ہے۔ اے دوستو شغل میلہ ہے۔ کافی سارے دوست اڄاں پچھوں ہن، انہیں دی انتظار ہے۔ او دوست آ ونڄن تے انشاءاللہ اڳوں تے ویندے ہیں۔ ݙیہدے پئے وے دیہات دا خوبصورت ماحول، خوبصورت نظارے۔ ساݙے نال رہسو، اے ویڈیو اینڈ تک ݙیکھسو، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ مزہ نہ آوے، او آکھے پیسے واپس۔ جی دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ اساں سئیں ویندے پئے ہیں تے کوئی موٹر سائیکل کیویں ہن تے کوئی کیویں ہن، تے ہݨ بندہ اڳوں ݙیکھے، پچھوں ݙیکھے، کنڈے ہن۔ سفر جیڑھا ہے نا، آپ ہی دھڑاپی ہے، سفر جاری و ساری ہے۔ دوست احباب پچھوں آندے پئے ہن، میں اپݨے کیمرے مین کنے درخواست کریساں کہ تہاکوں پچھلے دوستیں دا مناظر جیڑھے ہن او لائیو ݙکھاوے کہ اتھاں کیا افراتفری مچی۔ جی دوستو، ݙیہدے پئے وے۔ ڳئی ہے موٹر، موٹر، موٹر۔ توں موٹر سنبھال یار۔ جلدی کر، پچھوں نہیں۔ ہاں، ادھر ہی میں جھالی میں۔ انہاں بلکہ پچھوں ݙکھائے، میرے سائیڈ ݙکھائے، کہیں ݙکھا، مار کے ݙکھا۔ اے مارکا ݙیکھو اے۔ اے عوام آندی اے مارکا گروپ آندا پیا، عوام آندی پئی ہے۔ ݙیکھو تاں اے جنگل دا ایہو ماحول ہے۔ اڳوں ڄل کے تہاکوں پہاڑ دا ہی مناظر ݙکھیسوں انشاءاللہ۔ اے ݙیکھے مارکا ویندا پیا نے۔ اے ݙیکھے گروپ دا ایہو ویندا پیا نے۔ خیر، خیر، خیر۔ ذرا چھک، چھک موٹر کوں چھک۔ چھک، چھک، شاباش۔ ہمت کر، ہمت کر۔ ہمت کر، ہمت، دھکا لاؤ، اے دھکا لاؤ، دھکا لاؤ۔ مارکا ݙیکھ کے شغل میلہ لڳا پیا، انشاءاللہ تہاکوں ولا ہی چسا چویسوں۔ ایݙو پہاڑ تہاکوں نیڑے۔ دوستو، ݙیہدے پئے وے، ایݙو دے مناظر ݙکھا جا دوستاں کوں، دوست آندے پئے ہن، ولا او وی ݙکھائے، سامݨے پہاڑ دا سین ہے دوستو، ݙیکھو۔ اے پہاڑ دا سین ہے، اے تل ہے وݙی۔ ندی دے وچ کھڑے ہیں اتھے۔ اے ندی ہے، ندی دے اندر کھڑے ہیں اتھے۔ تہاکوں اے مناظر ݙکھیندے ہیں۔ مناظر ݙکھیندے پئے ہیں، لائیو شو تساں ݙیکھو۔ ݙیکھو دوستو۔ ایں چینل کوں سبسکرائب کرو۔ سبسکرائب بھی کرو۔ ݙیہدے پئے وے موٹراں دے پئے۔ اے موٹراں دے پئے، ݙیکھو۔ چلو، چلو، استاد، چلو استاد، چلو، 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 شاباش، لڳے چلو، لڳے چلو، لڳے چلو۔ خیال، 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 لڳے چلو، لڳے چلو۔ دوستو، ݙیہدے پئے وے۔ لڳے چلو، لڳے چلو۔ شاباش، شاباش، شاباش۔ چلو، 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 شاباش۔ اے مارکا، اے ماحول ہے نا، او اڳوں مارکا کھڑے تھیا۔ اے پہاڑی علاقہ ہے، پہاڑ دے اندر اساں کھڑے ہیں اتھے۔ ولا مزید اڳوں تہاکوں مناظر انشاءاللہ اساں ݙکھیندے رہ ویسوں۔ ساݙے نال رہسو۔ ساݙے نال رہسو۔ اڳوں موٹر ݙیکھو، تہاکوں تماشا ݙیکھو۔ اے تہاکوں تماشا ݙکھیندے پئے جے۔ چلو، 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 شاباش، چلو۔ اے مارکا ݙیکھدے پئے ہو تساں۔ اے شغل میلہ ہے۔ تہاکوں مزید انشاءاللہ ݙکھیندے رہ ویسوں۔ اے ابتدا ہے، تساں ساݙے نال رہسو۔ ساݙے ویڈیو تساں ݙیکھدے رہ ونڄو۔ اے بڑا کھلا ماحول ہے، بڑا VIP ماحول ہے۔ پچھوں آندی پئی ہے۔ چلو، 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 شاباش، چلو۔ چلو، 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 شاباش۔ دیکھ رہے ہو گاڑی؟ جی دوستو، اے ماحول ہے، نظارہ ہے، ݙیہدے پئے ہو۔ دوست احباب موجود ہیں اتھاں۔ اتھاں ہݨ اساں ایویں سٹے کیتی کھڑے ہیں۔ ٻئے دوست پچھوں آندے پئے ہن۔ او آ ونڄن تے وت انشاءاللہ اساں اڳوں تے روانہ تھیندے ہیں۔ خوبصورت ماحول، خوبصورت نظارہ، پچھوں پہاڑ ہن، کیسا زبردست ماحول ہے، ݙیہدے پئے ہو۔ پتیلا ہی ݙکھیندے ہیں یار، اے پتیلا ہے، اے پتیلا ہے، ٻدھیا کھڑے۔ ایندے وچ کھاد خوراک ہے انشاءاللہ۔ چاول پکیسوں، بریانی چاول۔ اے سارا باورچی ہے، چاول پکیسی۔ باورچی صاحب چاول پکیسی انشاءاللہ۔ کک صاحب ساݙے نال ہے، موجود ہے۔ کک صاحب نال ہے۔ اساں اڄ انشاءاللہ بریانی کھاسوں۔ ماحول خوبصورت نظارے۔ او ݙیکھو سجا کملا آندا پئے سامݨے۔ سجا کملا کیڑھا ہے یار؟ او کملا آندا پئے۔ اے دوست آندا پئے۔ کجھ دوست ساݙے پچھوں آندے پئے، انہاں کوں پچھوں چھوڑ آئے، پیدل مارچ ہے۔ او کاٹھے چاوݨ والا، کاٹھے چاوݨ والا، او آندا پئے۔ کاٹھے چاوݨ والا۔ اوئے ہݙی گݙی کتھے؟ ہاں، او کتھے اوندے نال تھی۔ ہݙی کتھے، ہݙی اوئے۔ اے سائیں ساݙے دوست قاری ضیاء صاحب، کیا حال ہے؟ خیریت ہے جی۔ سفر کیویں تھیندا پئے؟ الحمدللہ، بڑا اچھا، بڑا زبردست۔ مزہ ہے نا؟ جی ہاں۔ دوستوں کوں کیا آکھݨ چاہندو، سارے علاقے دا وزٹ کرن، اساں انہاں کوں سیر کرویندے ہیں ایݙو دی۔ خوبصورت نظارے ݙکھویندے ہیں۔ بھائی عبدالحکیم خان دے یوٹیوب چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ انشاءاللہ بڑے مزے دے، بڑی خوبصورت ویڈیو تہاکوں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو بڑی اچھی خوبصورت بݨدی پئی ہے۔ اے ویڈیو تساں ݙیکھسو، انشاءاللہ تہاکوں چس آسی۔ ݙیہدے پئے شغل میلہ، وے خیال کرو اوئے۔ ہتھ ہولا رکھو۔ اے ݙیکھ دوست احباب سارے ماشاءاللہ تیار ہن۔ قاری عثمان صاحب تشریف گھن آئن۔ قاری عثمان صاحب، ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹائٹ ہو؟ مزہ آندا پئے کوئی نا؟ ٻہوں مزہ آندا پئے ماشاءاللہ۔ اچھا۔ ہاں۔ چلو صحیح ہے، صحیح ہے۔ ایݙو آ نا، ایݙو آ۔ اے سائیں قاری عبدالمجید صاحب۔ ہاں سائیں، چس آندی پئی ہے؟ ماشاءاللہ، موسٹ۔ جی ہاں، دوستو ہݨ وت روانہ تھیندے پئے اڳوں تے، ساݙے نال رہسو انشاءاللہ۔ ݙیہدے پئے ہو۔ تمام دوست احباب اڳلے سفر تے شروع تھیندے پئے۔ اے چینل ٻہوں اچھا چینل ہے، سارے دوستیں کنے ریکویسٹ ہے کہ اینکوں سبسکرائب کرو اور بیل آئیکن دا بٹن ضرور کلک کریسو۔ حکیم بھائی، نئی آوݨ والی ویڈیو سارے کنے پہلے تساں ݙیکھ سڳو۔ جی ہاں، اے ہݨ اڳوں پہنچ ڳئے نا، انہاں کوں ݙسیندے ہیں، اتھاں ترے صوبے کٹھے تھیندے۔ ترے صوبے کٹھے۔ ہک خیبر پختونخوا، ہک پنجاب، ہک بلوچستان، ترے صوبے اتھاں کٹھے تھیندے جتھاں اساں ویندے پئے ہیں۔ اتھاں ونڄ کے وت تہاکوں ݙکھیسوں بھئی ترے صوبے کیویں کٹھے ہن۔ ساݙے نال رہسو، ہݨ دوست احباب ویندے پئے ہن تے اساں ولا اپݨے اپݨے سواریاں تے ٻاہندے ہیں۔ قاری ارشد صاحب، سواری ریڈی ہے نا تہاݙی؟ چس آندی پئی ہے نا؟ مزہ ہے؟ مزہ ہے نا؟ ہاں، بس اپݨے سواریاں دے نال تھیو۔ دوستو، اے ویڈیو اینڈ تک تساں ݙیکھݨی ہے انشاءاللہ۔ تہاکوں ایویں مزہ آسی نا، بس اڄ تک مزہ تو بݨا ہے۔ جی ہاں، ساݙے نال نال رہسو۔ ہݨ اڳوں ونڄ کے اڳوں دے سین تہاکوں ݙکھیندے ہیں۔ جیڑھی چس ساکوں آندی پئی، ایہا چس تہاکوں چویسوں۔ ہاں، تہاکوں چویسوں انشاءاللہ۔ ایہا چس تہاکوں چویسوں جے تساں ساݙے نال رہ ڳئے۔ جی ہاں، ٹھیک ہے، میرے خیال دوست احباب نکل ڳئے ہن، ہݨ ویندے پئے ہیں۔ دوستو، ساݙے نال رہسو۔ نویٹھا ٻہوں ڈھیر ہے، نویٹھا ٻہوں ڈھیر ہے۔ ٻہوں ڈھیر ہے، ٻہوں ڈھیر ہے نویٹھا۔ بورچی صاحب، ٻہوں ڈھیر ہے۔ ٻہوں ڈھیر ہے۔ سیٹی وڄا، سیٹی وڄا۔ ہائے ہائے۔ شاباش، چس آئی پئی ہے۔ اوئے ہوئے۔ نویٹھا۔ ہائے تیری، میرا کن پاڑ سٹی وے۔ ٻہوں ڈھیر ہے۔ یار، آج ہم گھومنے آئے ہیں، ہم سارا پہاڑی دیکھنے آئے ہیں۔ یہ سب ہم دوست آئے ہیں، یہ شغل میلہ کرنے کے لیے ہمارے ساتھ۔ اور ہڈو بھی ہے ادھر، ہڈو کے ساتھ کیمرہ مارو اس کو۔ ہڈو کے ساتھ۔ بورا، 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 بورا۔ خیال کر، خیال کر۔ آگے ڈنڈا لے کے۔ ڈنڈا لے کے، ڈنڈا سوٹا لے کے۔ خیال کرو، خیال کرو، خیال کرو، خیال کرو۔ کݙے، کݙے؟ او، خیال کرو یار، سوٹی نہ چا، سوٹی نہ چا یار۔ خیال کر، متاں میݙے کنڈے سٹے یار، خیال کر۔ خیال کر، متاں میݙے کنڈے سٹے۔ اوئے ہوئے۔ دوستو، ݙیہدے پئے وے، کیجھا خوبصورت ماحول ہے۔ زبردست نظارے ہن ماشاءاللہ، ہیں۔ اے رونق میلے تہاکوں کݙے نہیں ملݨے، ایں چینل تے ملسن انشاءاللہ۔ جی ہاں، ساݙے نال رہسو۔ چساں چساں، اڄ اڳوں تے ویندے پئے ہیں۔ جی ہاں، مکمل ݙیکھسو انشاءاللہ۔ چس آسی، چس انشاءاللہ۔ چلو بھئی، چلو۔ جی دوستو، ہݨ اساں جیڑھی جگہ تے موجود ہیں، اتھوں اچوں اڳوں او آہدن سر تے کپڑا ہووݨا لازمی ہے۔ اگر سر تے کپڑا نہ ہویا تے اڳوں جرمانہ پئے ویسی۔ ایں واسطے اساں دوستاں کوں آہدے پئے ہیں سر تے کپڑا کرو، جیندے سر تے کپڑا کائنی، جیندے سر تے کپڑا ہے او ڄلو۔ ایں واسطے اساں اتھاں بریک ماری ہے، تہاکوں وی ݙسا ݙیوں کہ اے علاقہ ایہو جیہا ہے جتھاں جیڑھا ہے نا بغیر قانون ہے اتھوں دا، جیڑھا بغیر کپڑے دے ہوسی، بھاویں اوندے کولوں کشے نہ ہووے، او جیڑھا ہے نا کشے نہ کشے اپݨے سر تے اتے کھڑے، سر تے کپڑا لازمی ہووݨا چاہیدا ہے۔ اساں ہݨ اتھاں کھڑے ہیں، دوست احباب کوں ݙسائے سے، ہݨ روانہ تھیندے پئے ہیں۔ چاہ پاݨی، چاہ ماہ پیوں، پاݨی پیوں۔ لڳا نہیں یار۔ میں اتھاں کتھے سݨاں اوں تے؟ ہک موٹر سائیکل پنچر تھی ڳئی ہے، ہݨ ایکوں پنچر لویندے پئے ہیں کھوئی دے وچ۔ جی ہاں۔ سامان نہیں گھنݨ والا بندہ۔ بھائی میں نتے کلو پاݨی نہیں بھرݨا آخر۔ چاول۔ چاول گھنݨے، دال، مرچ، مسالہ، سارا کجھ گھنݨے۔ سامان ہی گھنݨے۔ سیڑھی والا چاہیے، سیڑھی والا۔ آ دکان والے کوں گھن آ یار۔ ٹھیک ہے، ٹھیک ہے، لا، لا، ٹھیک ہے۔ او ٹھیک ہے، لا، لا، مار کے ٹھیک۔ لو سݨ، لو سݨ۔ ہاں، اے لمی کھوئی ہے۔ ہاں، لمی کھوئی۔ باہر ݙیہدے پئے، ماشاءاللہ، خوبصورت نظارہ ہے۔ کھوئی باہر ویندے پئے، ابھی۔ ہݨ ابھی کھوئی ویندے پئے۔ صحیح ہے۔ رحیم، ہݨ پنچر تھیا نا۔ ہاں۔ ہݨ ݙیکھ تیری خیر نہ ہوسی۔ ہݨ میں تیݙے پنچر کرساں۔ مجو، توں آپ ڈرائیوری کر یار۔ شاباش بیٹا۔ یقین ہے۔ کڈھ، ٹیوب کڈھ، نویں۔ موٹر تیݙی پنچر ہئی، واتی چھکی ہے، اوکوں آرام آرام نال نہ میں آ سڳدا۔ لوڈ مرے نے توں وی ہر جا تے۔ بس کر دے، زیادہ لمبی نہ کر۔ ایݙی لمبی نہ کر۔ چلا اڳوں اڳوں۔ ہاں۔ توں ایکوں نہ کوئی میں جلدی آ، ایکوں میں جلدی آ، میں پچھتے ہیں۔ کیمرے تے ہتھ نہ۔ کیمرے تے ہتھ، میرے سامان نہ پہ صرف۔ سامان ݙے یار۔ سدھا۔ سامان نہ توں، سامان نہیں، میں ویڈیو ایویں سدھا اتے ایویں جھلی آ بس، اے پاسے تے۔ ہاں، مارکا ݙیکھ گھنو۔ دوست احباب آندے پئے۔ دوست احباب آندے پئے نے، مارکا آندا پئے۔ میرے رومال اڳوں جو لہا، میرے سر کوں سڑدا پئے۔ تیرے رومال دا لڳے جو، لڳے جو، مارکا آندا پئے نے۔ اے مارکا کھوئی بارے تے غزی توں ویندے پئے، لمی کھوئی ہے۔ اور تے آوے۔ ایݙے آؤ۔ ایݙے، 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 ایݙے۔ ایݙے چاچے انتے۔ او یار، نہیں بھائی، بھائی جاتے ونڄو انتے۔ اے مارکا ݙے آندے پئے۔ اے دوست احباب آندے پئے۔ مارکا آندے پئے۔ ہیں؟ غزی توں ویندے پئے، ٻئے کتھے ویندے پئے؟ غزئی، غزئی، غزئی۔ غزئی دا۔ کاکا دا غزئی دا۔ اے سائیں ایہو رستے سہی ویندے۔ اے مارکا ݙیکھو، اے غزئی دا مارکا آندا پئے۔ اچھا، بہت سارے دوست پچھوں تے۔ ہیں؟ ماحول ݙیکھو دوستو، ماحول۔ شغل مارکا ہے، شغل میلہ ݙیکھ۔ شغل میلہ ݙیکھو۔ شغل میلہ ݙیکھو۔ 4.5 کلو چاول میں کھولن۔ ہاں۔ شاباش، شاباش، شغل میلہ مارکا۔ ہاں، چلو، چلو، چلو۔ شغل میلہ ہے۔ دوستو، ݙیہدے پئے وے کیسا خوبصورت ماحول ہے۔ دوستو، زبردست نظام ہے۔ شغل میلہ ہے ساݙا گروپ دا صدر حکیم فاروقی صاحب، جئیں ساکوں جیڑھا ہے نا یوٹیوب دی لائیو کوریج ݙکھائی ہے۔ اساں ایندے بڑے جیڑھا ہے نا دل دی گہرائی نال خوش آمدید آہدے ہیں، شکریہ ادا کریندے ہیں۔ اے پچھوں مارکا آندا پئے، پچھوں ہے۔ اے مارکا پچھوں آندا پئے، ݙیکھ گھنو۔ اے ٻکریاں ݙیکھ گھنو، ٻکرا ہے۔ ٻکریاں ہی ودن اتھاں، جنگل دا ماحول ہے۔ جو بݨ ڳئی ہے۔ چھکی جل، چھکی جل۔ دوستو، ݙیہدے پئے وے ماحول۔ اساں موٹر کوں چھکی ویندے ہیں، اڳوں سارے دوست احباب موجود ہیں، ݙیہدے پئے وے صورت حال۔ اے پوزیشن تھوڑے سامݨے ݙیہدے پئے تساں۔ اے زبردست نظارے ہن اللہ دے بندے۔ اے ݙیکھو، اے ایں چینل تے ایجھے ماحول، ایجھے نظارے تہاکوں ملسن۔ ہاں، ایجھے نہ ملسن بھلا۔ ہاں، ہے۔ ہت تیری خیر۔ لے، لے، لے۔ چل، چل، چل۔ اچھا، لے ڳیا کیویں؟ نہ، نہ۔ نہ، نہ، لاویں نہ، قابو تھیویں، قابو تھیویں۔ قابو تھی۔ ہکڑو گیڑ کڈھوں چا۔ ہاں۔ اے موٹراں دا کیا حال تھیندا پئے؟ اے کیا حشر نشر ہے؟ اے مخلوق آندی پئی، ݙیکھو اے۔ ہاں۔ لے، لے، لے۔ لے، لے، لے۔ ہݨ تے لے۔ لے۔ اے ݙیکھ ماحول ݙیکھو اے۔ اے ݙیکھو ماحول ہے۔ ماحول دا وی مکالا ہے، سارا نہیں دھپ تے سڑی۔ عثمان کیویں؟ عثمان۔ اے ماحول دا وی مکالا ہے جو سارا ݙینہہ دھپ تے ذلیل کیتی ودن ساکوں۔ نہ کر ایویں یار، نہ کر ایویں۔ کیا حال ہے دوستو، ٹھیک ہو؟ عوام ݙیکھو، ماحول ݙیکھو، اللہ دے بندے۔ اے ݙیکھو، اے سامان چاتی ویندے، ݙیکھ بریانی، بریانی بݨسی ݙیکھ۔ خوبصورت ماحول ہے۔ نہ، اساں کیوں ݙیوں؟ اساں نہیں ݙیندے۔ بڑی خوبصورت اور دلچسپ ماحول ہے، بڑی چس آئی پئی ہے۔ ایݙو درہ نال ݙیکھو اے۔ ݙیکھو دوستو، خوبصورت ماحول ہے، یادگار سفر ہے سارا۔ جلو، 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 بس کھڑݨ کوڑ ہے، کھڑݨ کم کوڑ ہے، بس جلو ہݨ۔ ہاں، زید دی قیادت، زید کوں اڳوں۔ دوستو، ݙیہدے پئے وے اے نظارے، دوست تشریف گھدی آندن تے وݙے زور نال موٹر سائیکلاں زور و شور نال آندے پئے، ݙیہدے پئے ہو۔ شاباش، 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 ہمت ہے، ہمت ہے۔ ہک موٹر بھئی پچھوں ودی ہے، زور لئی آندی موٹر۔ ترے ترے بندے ٻیٹھے، اچھا، چار چار بندے آوے، اے چار تے چڑھݨ دی۔ موٹے بندے ہن، موٹر سائیکل۔ جی ہاں، ݙیہدے پئے وے دوستو۔ اے دوست احباب آندے پئے۔ چھکیا، چھکیا، زور لئیا۔ ادھا زور تساں لاؤ، ادھا زور۔ ادھا زور تساں لاؤ، ادھا زور۔ اے سارے دوست چاول شاول چائی کھڑے۔ اے دوست ویندے پئے ہن، ہݨ اساں جلدے ہیں اڳوں تے۔ ݙیہدے پئے وے دوستو ماحول۔ جی دوستو، اساں جیڑھی جگہ تے موجود ہیں، اتھاں ترے صوبے ملدے ہن۔ ہک صوبہ جیڑھا ہے، او پنجاب ہے، تے ٻیا صوبہ سرحد ہے، تے ٻیا صوبہ بلوچستان ہے۔ ترے صوبے اتھائیں جمع تھیندے پئے ہن، اساں ایں جاہ تے موجود ہیں، پہاڑیں دے دامن اچ۔ اے ݙیہدے پئے وے دوستو، سامݨے موٹر سائیکل آندی پئی ہے۔ اے دوست احباب آندے پئے ہن۔ ہتھ ہلاؤ چا ہتھ۔ Very good, very good. اے دوستو ݙٹھے نے۔ دوست احباب تشریف گھدی آندن۔ تے زبردست اور خوبصورت نظارے۔ ہتھ ہلاؤ، ہتھ ہلاؤ۔ پہنچ، پہنچ، پہنچ۔ دوستو، ݙیہدے پئے ماحول۔ اے دوست احباب۔ غزی، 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 غزی۔ ہاں۔ دوستو، ݙٹھے نے خوبصورت نظارے، خوبصورت ماحول، پہاڑ ہی پہاڑ ہن۔ ہیٹھوں ݙیہدے پئے وے، کافی جھکی جا ہے جتھاں اے درخت نظر آندے پئن۔ جی ہاں، تے ہݨ جیڑھا ہے نا اڳوں تے ڄلدے ہیں، اتھاں ونڄ کے اتھوں دا نظام، اتھوں دا ماحول وت تہاکوں ݙکھیندے ہیں۔ ترے صوبے دے درمیان اچ اساں کھڑے ہیں، ساݙے نال رہسو۔ ٹورو مارکا ٹورو دوستو، اساں ہݨ دوست احباب وی آندے پئن، نظارہ تساں ݙیہدے پئے ہوسو۔ تے پہاڑیں کنے تلے لہے ہیں، مزید جیڑھا ہے نا اڳوں تے ساݙا سفر جاری و ساری ہے۔ موٹر سائیکل اتھاں کھڑے ہن، اے دوست آندے پئن، انہیں دی انتظار ہے۔ آؤ یار، گرمی ہے۔ قاری عثمان صاحب، کیا حال ہے؟ تھک تے نہیں وے ڳئے مارکا؟ ہیں؟ اے بندہ ٻہوں مسیں لڳدے، میکوں ذمے نہ لڳے شاید ساݙے۔ تھک ڳئے، ٻہوں تھک ڳئے۔ ساہ تے ساہ نہیں ماندا۔ ساہ تے ساہ ایویں نہیں ماندا، تھک ڳئے۔ تھک ڳئے، ہاں۔ اساں تھک ڳئے۔ تھک ڳئے۔ کی چاول پر ہوں، وہ بلند و بالا پہاڑوں سے گھبرایا گھبرایا نہیں کرتے۔ اوئے، اوئے، واہ، واہ۔ اے واہ۔ ٹھیک ہو؟ خوش ہو؟ ہاں۔ پنجاب کراس کر کے، صوبہ سرحد کراس کر کے، صوبہ بلوچستان دا مشہور چشمہ غزی دے۔ غزی دے اندر موجود ہے۔ گروپ پہنچ چکے۔ ہاں، خطیب صاحب، ٹھیک ہو؟ پاݨی بوتل مکائی ودے ہو؟ کتھوں بھرے نے؟ ٹھڈا ہے، ٹھڈا مٹھا ہے؟ پاݨی کوڑا ہے۔ کوڑا، کوڑا، کوڑا پاݨی ہے۔ ٹھڈا مٹھا کٹھے ہے۔ اے بلوچستان دا مشہور کھٹا مٹھا ہی کٹھے وے آکھ۔ دوستو، ݙیہدے پئے وے۔ مشہور علاقہ ہے۔ وے دوست، ہک دوست جیڑھا نا، ساݙے نال چاولیں نال لا تے ودے۔ ہاں، کیا ہے؟ اے ڈھٹھی ہوئی مخلوق کھڑی ہے۔ قاری ارشد صاحب، ٹھیک ہو محترم؟ طبیعت ٹھیک ہے؟ سفر کیویں تھیندا پئے؟ اڄے ٻہوں سفر ہے، کتنا باقی ہے یار؟ بالکل نزدیک ہے۔ پہاڑ دے پچھلی سائیڈ تے۔ اڄے ایندے پچھوں۔ اے پہاڑ دے پچھلی سائیڈ تے۔ ایندے پچھلی سائیڈ تے۔ جبل لزدان کے پیچھے بالکل۔ ہاں، چلو مارکا۔ ڄلو ہݨ۔ ڄلو اپݨے۔ مارکے کوں کیا راستہ ݙسو بندہ؟ ہاں، پچھلے ہݨ کیا پتہ راستہ ݙسے۔ انہیں کوں آکھو اے پہاڑ۔ ایہو روڈ ختم نہیں کرنا سر۔ روڈ کیڑھا ہے؟ اے روڈ چکیا ہو۔ خوبصورت نظارے ہیں دوستو، ݙیہدے پئے وے، ماشاءاللہ۔ واہ، رونقاں ہن، سرسبز ہریال، ہر پاسے ہریالی ہریالی ہے، باغ ہن، ہیں؟ سو ݙیہدے پئے وے، اتھاں ہک جا تے آن پہنچے۔ موٹر سائیکل سارے پہاڑ دے وچ کھڑے ہن، تے ݙیہدے پئے اتوں پہاڑ ہے، اندروں اساں موٹر سائیکلاں کھڑے ہن۔ تے اے دوست احباب ودن تے ݙیہدے پئے وے خوبصورت ماحول، ندی دا نظام ہے، پاݨی ہے، اے نظارے ہن زبردست۔ ݙیہدے پئے ہو کیا اے خوبصورت مناظر ہن۔ شاباش، شاباش، شاباش۔ ماشاءاللہ، اے اللہ اکبر۔ ہاں استاد، ٹھیک ہے؟ ٹائٹ ہے؟ خوش ودے؟ سیل کرݨ آئے ودے ہیں۔ اچھا، مارکے کوں ݙس، اچھا، مارکے کوں، دوستاں کوں ݙس۔ مارکا، دوستو، سارے ݙیہدے پئے ہو، اے سارے ساتھی ہن۔ اے قاری ارشد صاحب ہݨ تشریف گھدی آندن۔ اتھاں غار دے تے موٹر سائیکل کھڑے ہن۔ او سارے جمارو ہݙی کھڑے۔ ہاں۔ او اساں ہݨ سیل کرݨ آئے، سارے دوست اڄ پھرݨ آئے سے۔ ہاں، کٹھے تھی کے۔ کٹھے تھی کے چکر لاوݨا ہے۔ چکر لاوݨا ہے۔ موٹر سائیکل ایݙے کرو، اتھاں بھا ٻالݨی ہے، خراب تھی ویسی۔ اے ساری موٹر دے نال ہی ݙو کھڑا ہو چا۔ اتھاں ہی وچ غار اچ۔ غار اچ نہیں، بھا ٻالݨی، چاول نہیں پکاوݨا یار۔ قاری صاحب، موٹر سائیکل تے پچھتے گھن آؤ۔ جی ہاں۔ جی دوستو، ݙیہدے پئے وے۔ پہاڑ ہی پہاڑ ہن ماشاءاللہ، اے۔ ادھے گھنٹے کنے زیادہ پیدل سفر ہے۔ ٹھیک ہے۔ بہترین ماحول۔ پہاڑ دا سینٹر ہے۔ سینٹر ہے۔ پہاڑ دا دامن ہے، دامن۔ پچھوں کھڑا ہوݨا۔ جی ہاں۔ غار ہے۔ پچھوں ونڄ کھڑا ہوا، کوئی پتہ کائنی والا ولو تو موٹر سائیکل ملے ہا یا موٹر سائیکل غار ہی غار ہے، ݙیکھو۔ اے پاݨی دا دل ہے، تاں پاݨی سارے تھیں جمع تھیندے۔ جی ہاں۔ اتھوں نکلدے نئیں۔ اتھوں اڳوں نئیں دی شکل اختیار تھی ویندی ہے۔ اتھوں نکلدی ہے۔ جی، قاری ضیاء صاحب، چس آندی پئی ہے؟ ہاں، ہاں، کیا مزہ آندا پئے؟ جی، کیا بات ہے۔ ݙیہدے پئے دوست خوب انجوائے کریندے پئے ہن۔ کافی سفر طے کرݨ دے بعد۔ کوہ سلیمان دے دامن اچ آئے ٻیٹھے ہیں۔ ہاں، کوہ سلیمان۔ سفر دی گرمائش ہی نکلدی پئی ہے۔ مطلب اساں گرمائش ایویں کڈھوں، ہیں؟ ایویں کڈھو۔ ہاں، ڈبہ آ ڳیا، دھاؤ ایندے نال۔ ڈبہ آ ڳیا نا دھاوݨ واسطے بھائی۔ ڈبہ آ ڳیا، ڈبہ دھاؤ، انجوائے کرو۔ خوب انجوائے کرو، ہاں۔ شابا کر صاحب، ہمت کر، ہاں۔ قاری عثمان صاحب کوں ساݙی یار۔ خطیب صاحب، مونجھا کیوں ٻیٹھے؟ دھاں یار۔ ہائے ہائے، گھر دا پاݨی ٻیا ہے، جنگل دے پاݨی دی جیڑھی چس ہے۔ ہائے۔ تب کیا پتہ خطیب صاحب، ہاں۔ ہاں، اتھاں وݙا ہے او۔ او یار، بڈھے نے اوندے نال تھی او۔ آؤ، آؤ، اڳوں تے آؤ۔ زید صاحب، کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ٹھاک۔ اڄ خوب انجوائے تھیندا پئے ماشاءاللہ۔ جی، جی، پر لوکاں کوں پتہ کائنا، اساں انہیں کوں گھن۔ جی، جی، اے سائیں ساݙے رہبر ہن، ساݙے رہنما ہن۔ ساکوں جیڑھا ہے نا، انہیں رستہ لائے تے اتھاں پہنچائے نے۔ جی ہاں۔ وݙی مشقت برداشت کرݨ دے بعد ایں جاہ تے پہنچے ہیں۔ پہاڑیں دا دامن، کوہ سلیمان۔ جتھوں پہاڑی سلسلے دے وچوں پاݨی دا سلسلہ شروع تھیندے۔ جی ہاں، اتھاں ہی اساں ایں ٹائم موجود ہیں۔ ایں سائیڈ تے سدھا لزدان تھی ویندے۔ پروں لزدان تھی ویندے پچھوں نال۔ تے کھوئی پیور ہے۔ جی ہاں۔ اے ہݨ ایسی جاہ ہے دوستو، جتھاں ترے صوبے جمع تھیندن۔ جی ہاں۔ صوبہ خیبر پختونخوا، صوبہ پنجاب تے صوبہ بلوچستان۔ جی ہاں، ترے صوبے کٹھے ہن۔ پچھوں پاݨی وݙے؟ جی ہاں، او جتھاں او قاری صاحب ودن، اتھاں پاݨی وݙا ہے۔ ہاں، وا اتھاں ہی ویندے ہیں، قطرہ اتھاں ہی دھاوݨی شاوݨی لیندے ہیں۔ گرمائش تھئی ودی ہے۔ جی ہاں، دوستو، کوہ سلیمان دا پہاڑی علاقہ ہے، شاید کسے نے ناں سݨیا ہووے کݙہیں تساں۔ جی، جی، دوستو۔ اساں حکومت کنے وی اے مطالبہ کریسوں کہ اگر ایں علاقے ترقی ݙتی ونڄے، ایں علاقے دے جیڑھا ہے نا مسائل اگر ݙٹھے ونڄن یا ایں علاقے کوں خوبصورت بݨایا ونڄے، ہاں، بݨ سڳدے۔ جی، جی، کیونکہ اتھاں کافی سارے یاداں وابستہ ہن۔ جی، تے لوک جیڑھا ہے مری، ناران، کاغان کوں بھل ویسن۔ بھل ویسن، صحیح ڳالھ ہے۔ اے ساݙا علاقہ ٻہوں خوبصورت علاقہ ہے، زبردست ہے۔ اللہ پاک دا شکر ادا کرے۔ جی ہاں، اے پچھوں سارے دوست احباب ٻیٹھن۔ ݙیہدے پئے وے، او پچھوں موٹر سائیکل کھڑے ہن، غار دے وچ ٻیٹھن دوست احباب، انجوائے کریندے پئے ہن خوب۔ جی ہاں، ݙیہدے پئے وے، ماشاءاللہ۔ واہ جی واہ۔